سلام كما يعلكم خبركم تخاتلتي زينا وشتين وطعن حزنا لكم قريبنا لنا مساهم تصنح بيتروس منكسي هارست زينا أب زوادو بهلاو نتفتت نمحيال زعلم وعلى تخايدو أبترى حالتات مكلخال بمرقات لحنتات دهنت أنا ذات كونا سمينار تقانعو دانيا مقاعدة حارات قابلنا بناس مرا شامبوكا قلقل الجميرون صحافي مكلخال أمريكا مس بريزيدنت أفغانستان زتيو من قصتي عبد كتما سانتياغو زاوجنا يوان حرقة دنقاقا أمر لها قرقتنا وسينو كاننا أستراليا أن قلت سامنتا زغط صلاحة براوة تادراو لممتا كايدا كفلي بهالن سبورتن من محدار زوادو بهلاو ورشانا مجلس منتنا بزبل تيما بهلاو نتفتت محيالنا بولدتات بزقباء ساقاقرلو ميلاتات نمتتحن زعلمه وعلى بمكياد حموشت عمتات استراتيجية وطنات ديق الله وكل إيرينا في المنتقابو نزدالو تسبساب غرمسكال غرز غير كاربايو أبتي كاب عسر شوعتك سب عسر شو منتتكمتي أب كتما من دفراز تقانع وعلا نرقق بهلاو الرشا تنتاو تحستون أقداسنتن عقابتات بهلاو الرشا توريزماوي صقاتاتن سنداوي ورشان كونتات انتاويان قدماتن عبيت نقرتاتن كمون أمتصاصا بهلاوي ألباسات زفتشو مصنعتا ورقت قريبا حلافيج انفر بهلي أتو زر سناي تسفايا بزسمعو قال علما نايتي وعلا أما أزنتي حسابات نمبربارن نمحيالن كمون نابتجباتي مدبات نمسقارم زحجز أب مصنعتس تمركز حساباتن حبريتان نملوات كم زخونه قليزو أبزي بهلا ورشانا مجلسي من اللدنا أب تحت الزبل تيما نقابو زلنا فلام وعلا أب عقابة بهلا ورشا كرستات زوادبوب رقيق بهلا ورشا سنداوي ورشا زوادبوب هلو كناتات نوايا قدسان ويكا قدامات بهلاوي ألباساتن لقدتاتن زوادبوب كدسيسي زقربو مصنعتا ورقاقت دما أب حبرتسب حبراوي أتمامتا بمفطار بهلاون بهرياون ورشاتاتو نابزقصلو ولدو نمسغار بزعبخ تكبر زلوم عمامات ياتاويان تلهيتاتن موزيقان كينو فستيفالن وددراتن زخيدا طمامتان رائن بمهناز زياده زمعبل لكونتات مفطار أقداسنت مقام هاجراون زوباون أركايفسن أبيات مصحفتن ربحاتاتن كمون ترى توريزم أم عقابن ممعبالن بهلن قصتاتن بسفيحو تثنتينام حلافي كفل بهلن سبورتن أتو أبراهام يوهانس دما زغربو مصنعتا ورقاقتي موياو حسابات نمركاب حقز مخانون بمقلاز أبتي بمتحبار مسمع أكل تكالاو بقعات إيرتراز تدالوه استراتيجيكاوي وطن تجبات الصلوان وصيتن كم زهلوهم الرقاقيسو زي كازي كابتساتفتو على زمنشو أقدس حسابات رئيتوتات مستي كوا أغربتي ورقاقتن رخبوت مرتي تدمرو أبعماماتنا نابز حاشة درجة خصقاقرنا زلنا تصفى لعل مخاننا قلسكو أما حذاري زوبا دوبوب أتو هابت أبتسفاتيان بوغنو عمام بهلن سبورتن كينو نايم مزنقع عقات أمتات مصنعتي بمكياد أخولن صوصيون حبريتا بمأكاب ملاقبو معبال الزمناو بهالي كخون كسر حلو أزغاخيرو أخول حبريتا ويداتا بمأكاب سراور بهالي مبقلنا كاب عميق مزاقبهم بموطع تنتينا بمفلات كم ولدي ناي معبول ياتاون بهلاون دمدتاتنان كم وكسي ناي ممعبلي زمناو بهالي كخون كنسرحلو يربا تساتفت بوغنوم بهلاون اطفتات ذلدل سرت هالي وكم عبل كساب من محذار كبابن أبيات تمرتن وريدو كسر حلو كمون نعودي بهلي ماكل زقبره كساب العلوات تكالات الزرقاح ناي تمر تعدلات كفتر ثلابيام نقدميت كم رحنا زخل نقدميت كم رشنا زخل اتي تريفنا زلو كنملئ كم زقبعنا أبتي نقبرو بهلنان نقبرو نقراتنان كا دهلالة خنقبر كم زيبلنا كنفتش كم زلنا
بزوم مرحة هايمانوت زقربون مساتن أتبابعن كجبر زلوا من قدي زريو ባህሊ ኣብ ዞባና መሰረት ሒዙ خير كابت مرتي كابتي زي محدار كبابيتات كمز حد اوانون استغبره ናይ ሓልሓለ ዝነበረ ኣዝዩ ፅቡቅ ኣብነታዊ ታዕሽም ነይሩ ነው ሰከፍ ምሕዳር ከባቢ ኣብ ዞባና ኣብ ትሕቲ ንኡ ዝባህ ጠርኒፋ ናይ ገዛ እርሳ ጉጅለ ባህልይዋ እቶም ሃገራውያን በዓላትና በዓል ናጽነት ኣሎ 20 ሰነ ኣሎ መስከ መስከረም ኣሎ 8 መጋቢት ኣሎ ወዘተ ኣብዚኣተን ናይ ምሕዳር ከባቢታት ጉጅለ ባህል ሃልየን ቀጻል ምክታልና ተገብረለን ካብአን ካብ መሰረት ዝዕንብብ ባህላዊ ንጥፈታት ምስሊ ናይ ዘማና ብዘንጸባርቕ መልክዑ ክሳብ ዞባ ተማእኪሉ ክኸይድ ክእቶ ዝኽእል ጥራሕ እዩ ዘይተኣቶ ነገራት ብዙሕ ተሪፍ ኣሎ ኣብ ዓይኒ እንዳ ማርያም ዝበሃል بعتታት ኣሎ ገለ ዘይተፈተሸ ተበጽሑ ዝበሃል እዩ ነዚ መደብ ተታሒዝሉ ጽቡቕ ተፍትሽ እንተተገይርሉ ምስትኡ ደሎ ምስት ከባቢ ደሎ ብውህደት እንድሕር ተራእዩ ብዙሕ ነገር ክርከብ ምዃኑ ኮሚሽነር ባህልን ስፖርትን አምባሳደር ዘመደ ተክላብ ዘስምዕ መዛዘም ቃል ኣብ ኣገዳስነት ቅርስን ዕቃቢኡን ዘሎ ንቕሓት ምብራኽ እቲ ቀዳምነት ክወሃቦ ዝግባእ ምዃኑ ብምግላጽ ኣብዚ መዳይዚ ዕቱብ እዩ ክካየድ ኣተሓሳሲቡ ኣብ ኩሉ ዞባታት ዘሎ ህዝቢ ብዛዕባ ኣገዳስነት ናይ ቅርሲ እንተደኣ ዘይነቂሑ ንዝኾን ነገር ኣሽሓት ክውፅእ ዝኽእል ናይ ቀደም ቅርሲ ክስንድዎ ክእል ከምዝውን ብዙሕ እዩ ኣብዚ ንምፍላጥ ዓቕምና ተደኣ ሓፊሉ ክባላሾን ክጠፍእ ዝኽእል ቅርሲ እውን እናወሓደ ኸይድ እዩ ኣገዳስነት ናይ ቅርሲ ንኽርዳእ ተደኣ ከምዚ ዓቢ ተገይሩ ፃዕሪ ተደኣ ተገይሩ ተደኣ ተሰሪሕሉ ሓላዋይ ናቱ እቲ ህዝቢ ዝኸውን ከም ናቱ ዋና ኸኣ ኣብ ቀዳማይ ሰሙን ናይ ዝወርሒ ጥቅምቲ ኣብ ከተማ ባሮንቱ ብደረጃ ዞባ ሓደ ኣብ ምርጋፅን መዋሓስን ጥዕና ኣደን ህፃንን ዘተኮረ ዋዕላ ተወዲቡ ነይሩ ከም መቐፀልቱ ድማ ኣብዚ ቅንያት እዚ ብቐንዱ ኣብ መንእሰያት ኣባላት ሓይልታት ምክልኻል ዘተኮረ ሰሚናር ተኻይዱ ወኪል ኤርና ኣካል መብራህቱ ንዘዳለዎ ጸብጻብ ዮሐንስ ጉልበት ብክልተን ሰለስተን ጥቅምቲ ኣብ ባሮንቱ ኣብዚ ተኻይደ ዋዕላ ምርግጋፅ ድሕነት ኣደን ህፃንን ብመሰረት ዝቐረበ ለበዋታት ተራ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብ ድሕነት ኣደን ህፃንን ንምዕዛዝ ዝዓለመ ሰሚናር ተቃኒዑ ኣብቲ ልዕሊ 2500 ኣባላት ሓይልታት ምክልኻል ምዕራባዊ ግንባር ዝተሳተፍዎ ኣብ ባሮንቱ ዝተኻየደ ሰሚናር ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርጋ ዶክተር ሓይሎም ኪዳነ ኣብ ዘስምዖ ቃል ኣባላት ሰራዊት ኣብ ክልል ዕድመ ፍርያምነት ዝርከቡ ቀንዲ ኣካል ሕብረተሰብ ከም ምዃኖም መጠን ኣብ ድሕነት ኣደን ዕሸልን ዘለዎም ንቕሓት ብምብራኽ ጥዕንኦምን ጥዕና ሕብረተሰቦምን ኣብ ምውሓስ ኣበርክቶም ክዕብዩ ተላብዩ ሓላፊ ኣሃዱ ከማውን ስድራቤታውን ጥዕና ኣቶ ብርሃን ኣብርሃ ኣብ ዘቕረቦ ወረቐት ኣብ ጥዕና መንእስያት ፍርያምነት ዘተኮረ ሰፊሕ ዝርዝራውን መረዳእታ እንድሕሪ ምቕራብ ኣበርክቶ ኣባላት ሰራዊት ኣብ ውሕስነት ህይወት ኣደን ዕሸልን ኣገዳስነቱ ዕዙዝ ከም ዝኾነ ኣገንዚቡ ተሳተፍቲ ብወገኖም ዝተዋህቦም ኣስተምህሮ ኣብ ውልቃውን ስድራቤታውን ህይወቶም ኣገዳሲ ምዃኑ ብምግላጽ ተመሳሰልቲ ኣስተምህሮታት ቀጻልነት ክህልዎም ተላብዮም ኣብ ምምሕዳር ዞባ ጋሽ ባርካ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ፍራንኮ ኩባባ ኣብ ዝሃቦ ቃል ኣብ መጻኢ ምስ እዚ ምዕራባዊ ግንባር ብምርድዳእ ተመሳሰልቲ መደባት ንምውዳብ ተኽእሎታት ከም ዘሎ ሓቢሩ ኣቐዲሙ ብክልተን ሰለስተን ጥቅምቲ ኣብ ዝተቃንዐ ንድሕነት ኣደን ህፃንን ዝምልከት ዞባዊ ዋዕላ ኣዛዚ ምዕራባዊ ግንባር ብርጋዴር ጀነራል ተክለ ክፍላይ እቲ ዋዕላ ድሕነት ኣደን ህፃንን ዝምልከት ንቕሓት ኣብ ኩሉ ቀጸላታት ሕብረተሰብን ሰራዊትን ንምስራጽ ሓጋዚ ምንባሩ ብምጥቃስ እዚ ናይቲ ግንባር ብዝለዓለ ደረጃ ከም ዝሰርሓሉ ምሕባሩ ይዝከር ኩባንያ መጓዓዝያ ሓራት ካብ ናብ ኣስመራ ሻምብቆ ቀጥታ ኣገልግሎት ብምጅማሩ በቲ መስመር ንዝግልገሉ እፎይታ ከም ዝፈጠረ ተሓቢሩ እቲ ዕማም መቐጠልታ ናይቲ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣገልግሎት ብምስፋሕ ጸገማት ንምፍታሕ ዘካየዶ ጻዕሪ ከም ዝኾነ ሓላፊ ኦፐሬሽን ናይቲ ኩባንያ ኣቶ ንጉሰ ገብረ ዝጋብሔር ገሊጹ እቲ ተጀሚሩ ዘሎ ቀጥታዊ ኣገልግሎት ካብ ኣስመራ ብመንደፈራን ዓረዛን ናብ ሻምብቆ ዘእቱ ምዃኑ ወኪል ኤሪና ሓቢሩ ኣመሓዳር ዞባ ሻምብቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ብወገኑ ምጅማር ቀጥታዊ ኣገልግሎት መጓዓዝያ ካብ ናብ ኣስመራን ሻምብቆን ነቲ ኣብ መስመር ከጋጥም ዝጸንሐ ዋሕደ ኣውቶቡሳት ዘስዕቦ ክብሪ ታሪፍ ዝገትእ ምዃኑ ብምጥቃስ ተረኺቡ ዘሎ ኣገልግሎት ንኽወሓስ ህዝቢ ዝተባላሸወ መስመራት ንምትዕራይ ዝውደብ ወፈራታት ንምዕዋት ኣበርቲዑ ክሰርሕ ኣዘኻኺሩ
ጨንፈር ማደ ዘባጋሽ ባርካ ንቆሕ ወዳበ ደቂ ኣንስትዮ ብምሕያል ኩድም መዳያዊ ተሳትፎን ንምዕባይ ብዘካይዶ ዘሎ ጻዕሪ ተወዳዳርነትን ናብ ማዕድ ትምህርቲ ንምዕዛዝ ቀዳምነት ሂቡ ይሰርሓሉ ከም ዘሎ ሓቢሩ ሓላፊት ጨንፈር ወይዘሮ ይሕደጋ ዮሃንስ ምስ ወከልቲ ደቂ ኣንስትዮ ሻምብቆን ብሽኳና ብዝገበረቶ ርክብ ኣወዳድባ ማሕበር ክሳብ ምሕዳራት ከባቢ ከም ዝወርድ ብምግባር ሳላ ዝተኻየደ ጻዕሪ ንቕሓት ደቂ ኣንስትዮ እናበረኸ ብምምፅኡ ኣብ ምውጋድ ጎዳእቲ ልምድታት እወታዊ ውፅኢት እኳ እንተተመዝገበ ኣብ ማዕድ ትምህርቲ ዘለዎን ተሳትፎ ግን ከምቲ ዝድለ ስለ ዘይዓበየ ንምምሕያሹ ሓያል ጻዕሪ ከም ዘድሊ ገሊጻ عدم ممهار مالت حبرة سب ممهار كم زخانة زتقصت ويزور يحدقا نزي شوتو زنموكا كلنا أكلات منقست بحفشان منيستر تمرتد ما بفلاي بزل علي سرحلو كم زلو بمتكاس حماد ابوغونو قدمنا تهيبو عب كل نوسان زواتات قوسقاسات يكايد كم زلو حبيرام حلافيت حماد انو زباشان بكو ويزور مبرق أصفها بوغنات انك منقل قوال قطر دكان استيعام مادة تمرت تلالي فتح نخركبو ودعيو كم زدلي قليتا زي خبركم تعاطالتي سعيب زغرب زينا هاجرات وصايم سنة صحن صحافي مكلخلا أمريكا مارك إسبر بزعبا قلولا أفغانستان مس بريزيدنت أشرف غاني زاتيو أبتي بعسرات كمتي أبي كابول استخايد ركب زعبا استبتح مردا زقلت حبريت أكوا زاكيت انتزي لا أمريكا مس جلة طالبان زرب نمغتصال بايتا دت أتحكم زخل جنا تنتنتي أمتهم أمريكا مس طالبان دحر زكايرتون تشعت زوريا زقتصل زرب لحا مشتشح سراويتا كاب أفغانستان كتوتس أمسايو دما هتعتق جلة زكايرو متكعتات كوكوارتو أمردا بسيحا منبارات أبصباتي توصون يهون بر طالبان متكعتاتو بمغتصالو بريزيدنت دونالد ترامب نتيجة بتصحى مردا كم زفرس يقلت صحافي مكلخال أمريكا مارك إسبر تمالي إسرات كمتي مسمى زي منقست أفغانستان زكايدو ركب نتي تقاريتو زلو زرب أمريكان طالبان كبارابر تثبيتي قبار منقستي تشيلا عب كتما سانتياغو نزاوجو هتصنع إوان حادقا دنقاقة عملا حاقر كتصنعو مخان قليتون أتي منقستين الزحبرة وسخ مقوعدي بابور مدري نمقوام زي جمرن عب نعبي زمرحنا يتقامو سلفي عب زحلفة كرامة سنبت بسفحيو دحري مقتصاليون بمسرة تصابات منيستر وشتاو قدات تشيلا بتي ناي كرامة سنبت نعبي بوحدو شوعات تسابات كم تقتلون عسرتات كم زقصول انتفليتون بزيك عزي بتعقر قرى بلعل نبرد كبير كساراك وردن كله عب بركت زوالا كتماتات تطاوت ريسافيرو كم زلو ناي كرامة عزب تحبيرهم منقسي تشيلا نتنعبين مقتا عب كتما سانتياغو نكلتا سومون زتصنحو تصنع إوان حادقا دنقاقة زحالف سومون مواجي فلات بريزيدنت هاجر سباستيان بينيرا حالتات سراويتن تتان نتنعبين مقتا تعرتاتهم كحيلو عزيز اللون ازي عبي تشيلا تخصيص زلو هزباو نعبي عبي زحالف كربع عمتات عبتا هاجر كابستل على تمسسال كستت زعبي السباوين نواتاون تتاون كساراتات زورة دخينو تمزجيب اللون زمدنان نازحت ركمت تصنحت تشاينان أستراليان قلت ماسام من تزقصله حبراو وتادراو لممدا كايدن ازي عب تشاينويت اورا جاهين عن استقايده اشحات وتادرات تساتفو لممد كينو ممعبال وتادراو عقمي كل مدايو زمدنان عب ممحياش وتاو تراكم زهلو وتادراو تنتنتي يقلصون أستراليا بقداي بحر دوب تشاينا متتاو كم تجبريا تشاينا كتوقس تنحى زعبي كفالتي مايو أكل وأن تامخانو اتمقو تشاينا أبتي كلابين نزقبر من قصاص كالوت هاجرات بتري كم تقاو ما يقلت تشاينا فيلبينز ماليزيا إندونيسيا فيتنام بروناين دسيت تايوانن أبي بحر دوب تشاينا وانت كم زلون زمقوتا هاجراتين أمريكا كاب سيميناوي شنخ سوريا نسحابتو سراويتا أنصار شبراو جلة داعش نمقلاس أبي معراباوي شنخ عراق كتسفرو مخانا بينتاغون حبيرون أتي سراويت نتي أبي عراق زلو لحام مشتشح سراويت أمريكا تدرب حيلي كم زخون صحافي مكلخال أمريكا مارك إسبر بعصر جعت تقم تفليتون داعش أبي عراق أبي كلتاشن عصر شعاتن كم تسعر زحبر منقستا هاجر هلاونا يدق سراويت أقدا سنت كم زي بلوي كقلت صانيحون يهون برد صحافي مكلخال أمريكا أتي أب سوريا زصانح سراويت هاجرو ناب عراق سجر مس سبسلطان تهاجر كم تراد أيو زقلت زلون بركت زوالو بوليتيكانيات أمريكا نتي أب سوريا زصانح سراويت نمسحاب نستوسد سقمتي كم تقاومو بزدما أتي سراويت ناب عراق كوافر كم توسنيم تنتنت بوليتيكا قمتاتهم زهو زلون
ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ እትገብሮ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ኣስታት $7 ትሪልዮን ከም ዘጥፈት እኳ ክትገልጽ እንተጸንሐት ረብሓታታ ንምውሓስ ህላዋ ኣብቲ ዞባ ከተውሕስ ከም ትኽእል እዮም እቶም ተንተንቲ ብተወሳኺ ዝእምቱ። ኣብዚ ቅንያት እዚ ኣብ ሰሜናዊ ምብራቕ ጋና ዝወቅዕ ዘሎ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕለቕልቕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 28 ሰባት ከም ዝሞቱን ዛጊት ቁጥሮም ብልክዕ ዘይተፈልጠ ድሃዮም ጠፊኡ ከም ዘሎን ሰመዝቲ ሃገር ሓቢሮም ብሰንኪ ዕለቕልቕ ኣብ ልዕሊ ትሕተ ቅርፂ ዕንወት ከም ዝወረደ ከም ሳዕቤኑ ድማ ኣሽሓት ሰባት ከም ተመዛበሉ ጸብጻባት ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ዝናብ ክሳብ ብመጀመርታ ዝመጽእ ወርሒ ሕዳር ክቕጽል ተኽእሎታት ብምህላው ኩሉ መዳያዊ ክሳራታት ከይውስኽ ስጋት ኣሎ ብመሰረት ጸብጻባት ኣብ ጋና ኣብዚ ዓመት እዚ ብዘጋጠመ ሓደጋታት ዕለቕልቕ ነዚ ናይ ሕጂ ወሲኽካ ብውሕዱ 7 ሰባት ከም ዝሞቱ ተፈሊጡ ህንድን ፓኪስታንን ትማሊ 20 ጥቅምቲ ኣብ ዞባ ካሽሚር ምልዋጥ ተኽሲ ከም ዘካየዳ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣጋዊሑ በቲ ምልዋጥ ተኽሲ ህንዲ 2 ወታደራት ዝርከቦም 3 ሰባት ከም ተቐትልዋ ክትዕብር እንከላ ፓኪስታን ድማ ህይወት 6 ሰባት ከም ዝኸሰረት ኣፍሊጣ ኣላ በቲ መጥቃዕቲ ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ዝሕብሩ ጸብጻባት ክልቲአን ሃገራት ንሓድሕደን ይወቃቐሳ ከም ዘለዋ ረድዮም ህንዲ ንእተመሓድሮ ክፋል ዞባ ካሽሚር ተዋሂቡ ንጸንሐ መሰል ርእሰ ምምሕዳር ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ድሕሪ ምስራዛ ኩነታት ዞባ ከም ዝኸረረ ይግለጽ ነቲ ስጉምቲ ብትሪ ዝተቃወመት ፓኪስታን ብሰንኩ ክልቲአን ሃገራት ኣብ ሓድሽ ወታደራዊ ረጽሚ ከይኣትዋ ከተጠንቅቕ ምጽንሓ ይፍለጥ ወነንቲ ኒክሌሳዊ ኣጽዋር ዝኾና ህንድን ፓኪስታንን ብጉዳይ ዞባ ካሽሚር ኣቐዲመን 3 ግዜ ውግእ ከም ዝገጥማ ጸብጻባት ይጠቕሱ ኪላታት ስነ ኩዕታ ግብፂ 3000 ዓመታት ከም ዝገበረ ዝተገልጸ ዓስከሬናት ደቂ ሰብ ዝሓዘ 30 ሰናዱቕ ረኺቦም እዚ ኣብ ደቡባዊ ሸነኽ ግብፂ ኣብ ትርከብ ከተማ አልአቁሱር ዝተባህረ ቦታ ዝተረኽበ ዓስከሬናት ኣብታ ሃገር ኣብ ሓደ ግዜ ኣብ ውሽጢ 100 ዓመታት ካብ ዝተረኽበ ጥንታዊ ዓስከሬናት ዝበዝሐ ኮይኑ ተመዝጊቡሎ ነቲ ዓስከሬናት ዝሓዘ ሰናዱቕ ብጽቡቕ ተዓቂቡ ብምጽንሑ ብዛዕባ እቲ ርኽበት ንዝግበር መጽናዕቲ ሓጋዚ ምዃኑ ኪላታት ስነ ኩዕታ ግብፂ ሓቢሮም እቲ ጥንታዊ ርኽበት ጽላት ቱሪዝም ግብፂ ኣብ ምድንፋዕ ወታዊ ተራ ከም ዝህልዎ ሰመዝቲ ሃገር ገሊፆም ጽላት ቱሪዝም ግብፂ ድሕሪ 2011 ከምቲ ዝድለ ክስጉም ከም ዘይጸንሐ ጸብጻባት ይጠቕሱ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ውሽጥን ወፃእና ብዝተዛዚሙሎም ዝተረፉ መደባት ኤርቲቪ ንሓድገኩም ብወገንና ሰላም